أضاء بصيرتي فضاءني لما تذكرت الحبيب محمدا وكأنما سطعت شموس في دمي وكأنما قمر السماء تعددا وكأنما قمر السماء تعددا فبذكره يحلو الوجود فنرتقي يا حظ من باسم الحبيب تزودا هو بالرسالة والهداية قد أتى. الحمد لله والثناء لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومواله، أما بعد، اللهم انفعنا بما علمتنا وعلمنا علما ينفعنا وزدنا علما، والحمد لله على كل حال، ونعوذ بالله من حال أهل النار. أما بعد، ولا ليال وكلمة ديني كصاب سنيد بيرتا رمضان إيوه لقى الرسول صلى الله عليه وسلم أي نكلح حلي سيرة ديس إيوه سوچرين كيسي وناك سناء كلمة دينا إمكا أحا إلا حريدا الصدق فضل الصدق في الإسلام قيمها يفائدة ذا يوناقا أي رنت الله هاي مركا لا إيغو ديتين وحنا نصيب درها مانتا إن قالدو مرار بادان أي أفانا دادك مسلمين تا وإلا آدان بين بينو شاقا قحونتي آنا يهين بي شاكتا إيغو آن إسقابين بي إنا إسقابان شاكتا أدونو هلابو دفرا marka in gaalkiina run kuugu faano adiguna been lagu shaabadeeyo lagu calaamadiyo waa nasiib darro weyn dadkeena qaarkoodna wixii ku soo oodmaba inay been kaga gudbaan iyaduna waa nasiib darro kale marka iimaanka qofka waxa ka turjumaya runtiisa waayo iimaankiiba wuxuu yahayba inaad ka run sheegto xaqiiqadaada jirta iyo ictiqaadkaaga sidqigu waa sababu najaa sababaha lagu nabad galay way asxaabi asxaabta kamida oo Ka'b ibn Malik loo oranay ayaa intu dagaalkii Tabuk ka nabad ka haray ayaa dadkii kale soo haray in badan oo intoodii badnayd been bay sheegana munaafiqiin bay noqdeen quraankuna waa ku eedeeyo waa ku ceebeeyay cadaabka leeyihiin waa loo yaabohay laakiin isaga iyo dhowr asxaabi oo kale run bay sheegeen nabiguna markuu soo noqday baa wuxuu ku yiri Ka'b maxaa ku reebay maxaad uga hadlay dagaalkii wallahi maalintan ugu fiicnaa baan taagnaa buu caafimaad iyo xoolo iyo gaadiidba laakiin arintaasi waa gaf aan galay waanu qirtay markii dambe ilaahay caafis buu siiyay runtii buu ilaahay ugu nabadgeliyay buu lahaa runtii ayaa ilaahay ugu nabadgeliyay marka waa sababu najaa runtu waa sababu linuzul albaraka ee faa'iidooyinkii fadliga ku jireen run sheegto waxa kamida waa sababu linuzul albaraka barakada inu baadi goobayna inaynu helo waxyaabaha inaga xirantay waxa kamida inaan run sheegno runta ilaad sheegto rasuulku sallallahu alayhi wasallam waxa uu leeyahay albay'aani bil khiyari ma lam yatafarraqa labada qof wax kala iibsanaya qof waliba ikhtiyaar buu leeyahay alaabta uu ka noqon kara intay halkay fadhiyeen wada joogaan fa in sadaqa wa bayna burika lahumaa fi bay'ihima hadii ay run sheegaan wixii jira ee alaabta ay kala iibsanayaan ku jirana ay ka run sheegaan ilaahay iibkooda u barakeeya hebelo waxaasu ceeb leeyahay ama ku gal adag iska daah imikaba waxaasa alaabtaydu ceeb ay leedahay alaabtaydu waa saliid qofku wixii runa waa inuu sheegaa ilaahayna wuu barakeeyaa wain kadaba wain katama wakadaba muxiqat barakatu baycihina haddii ceebta ay qariyaan labada qof wax kala iibsanaya oo midiba ka kale been uu dhiibo oo ay been sheegaan barakada iibkooda waa la baabiyaa buu nabigu sala allahu calayhi wasalam marka inaynu barake hela wax weyn weeye waxyaabaha inaga xidhan tahayna waxaa ka mid ah inaynu run sheegno oo aynu kalsooni darrada iyo yaqiin xumada iyo aynu iska dayno wixii calafkaaga waad helaysa laakiin runta ku dhibo wa asidqu sababun lidukhuuli ljanna waxyaabaha jannada lagu galo weeye runtu رسول الله محمد صلى الله عليه وسلم وحول لي اضمنوا لي ستا من انفسكم اضمن لكم الجنه اصدقوا اذا حدثت
لحر رمودي بلن قادة أنا أقول لك هذا ندين بلن قادة كار كذو أيدين ديار محاكم بدا مركا رونش مركا ورما إنسان رونش هيا بينها كم بأولين ندتك بيننا مفرش كهلا إيمان بينها كئيبين بينها كقصلين ولو ما ويرضها تير روادة بنتوا بلايو وأنا لا برتا رونت أنا ولا برتا بنت أنا ولا برتا مركا إن شنادا هشوا حكا حجة أي النبي يقول صلى الله عليه وسلم رون آت شكت ديت كلا يستجون طبران وورينا يسوعان النبي يقول صلى الله عليه وسلم عليكم بالصدق فإن الصدق يهدي إلى البر رونت الضدي وكد ذال رجيا دمر بو الله الله يا ما راح يرعى يدبا قال يا إسلام با رونت كد ذال رونت وحيكوجها كتا سما فلك سما فلك يكوجها كتا سما فلكنا وحكوجها جاتشن نظا بنت إسكا إلالي يا بنبي بنت وحكوجها كتا دمبيجا دمبيجونا النار مركب معنيه ذو حوينا تشنها شو دينا ثرونها شا كاحي إن رونت كل قنط أيها كاحي تا مركب سيدا سو النبي صلى الله عليه وسلم حبيب كني وناكسناي أين كدة يريني وحكلو النبي حس حديث صحيحة وإنه وش شاقي أربع إذا كنا فيك فلا عليك ما فاتك من الدنيا أفر الرماد هدي أذهيسته قفيه هو الدنيا ذا وحي كنافي وحبها وعبن وحكام قنيب مترو وناقي سما فلك وكوصا أروري وحو نبي عليه الصلاة والسلام كو كردقاي صدق الحديث قفكو مركا وهذه يتشار هاد ليو إنو هذا الكيس هاقاتيو وحو كو هاقاتينا يانوا رن سيدو نبي بر الله صلى الله عليه وسلم الصادق الأمين وحيكمي ذا هيد مقعيدي سواناكس وكي أمانا ذبضنا رن تبضنا نبي صلى الله عليه وسلم ودقن كيسا إنه كقد ديانين تكلنا وأما رضى الله إلى لي أخلاق ذو الله وناتيه حلاش الله عنا لكن توصه الرئيس وحوين وقفك الرون ليه وركي سيب على الرومي سنية بلن كي سيب على الرومي سنية وقف لقو تلق لي تدكو أدب وقيمة ينقفك الرون تلي رون تشيغ حلقا با إمكا دتكين أما جالية دين الدبادة شوغا قف با مركو شقه دق لي قال هذا الله شقين أيا رب وشيغي وحول أنا وقف مسلمان هاي وقت جوان صوما وقت جوان تكذا وقت جا عبادة السنة سمية وقت جا شقين كريماية مركا أنت أي قرأ وأقرأ وأنا كنت حكليني أما ويديدة يا لكن هادو بين شيءه وعبادة دي سو قريه وحي حقيقة ضاعه جورنا وقصوا بحضانة وقرية مركا ده ما حكورنا يا حد مركا ورنا وقف شيء ويد ما دام عاد بين شيء كده هذا كاقبل مينه وحول بوا النوع مركا عهورته إنه كبيرين رنت وإن الله أنها وحكة استعبها دعاء رنت أي شيء إيه الكين كبيرينا ومدين كبيرينا ما راح ذيت إياه علم ذي أقويها كونين هرمود والنقضان الله ينفضوا ذي السلام عليكم ورحمة الله وبركاته